یکی ادا نی گوں کئے اما گپ بجنن۔ چی بگوشن، گوں کئے گپ جنن، ادا نئے والمینی، نئے اورسیئری، نئے ایس ڈی اوئی، نئے ایکسیئنی، وتی جیباں گرم کنن، پدا رون۔ والان پچ کنن، ایشان لیول کنن۔ گوشی حاضر، بھئی تو ٹریکٹر کن، مگہ من ٹاؤن والا اوں کہ من پر تو ٹریکٹر کنی، فنڈان مرات شما ورت۔ اما ریکویسٹ شا کمشنر صاحبہ، شا ڈی سی صاحبہ، یہ نوٹس بزوری، 40 بوراں، ایشان کہ بڈو تے الہ دے، یہ گاڑی برنت۔ یہ آپ کجایاں؟ یہ والانی اد کچک وسپا، یہ ساپیں آپا بجائے ہمیں گندگیں آپ ہم مارا نہ رسگائیں۔ حاجی شبیر وسیع را ما رنگ کرتا، گوشتا کہ من کوٹا ہوں اور باند من کائیں، اما وتی ٹیم را مروچی خاطر ایر کرتا۔ یہ سہ چار روچن کہ اما پہ وتی آپا مسئلہ خاطر گپ جنگان اور اما آتگان دفتر، دفتر ہچ کس نیست۔ ایش ہر کس اے بیڑو مکنگا کس ہچی نیست۔ ایش نہ ایکسین است، نہ ایس ڈی او است، نہ وسیر است، کس نیست۔ وڈھ ایریا یا مارا آپ نیست، چھڑا گو ما دھوکہ بئیگائیں۔ یہ پبلک ہیلتھ ءِ افسر مچ بے ایمان انت، دروگ برنت، ناجائزیں دروگ برنت کہ آپ دین دین، آپ نیست۔ آپ یک سال پورے بوتا، ہما شہ آپا محروم ان۔ آخر یہ پیسہ کجا رو، یہ فنڈ کجا رو؟ تا ٹینکی جوڑ کنے، پائپ لائن بچھائنے، آپ نے اور کئی یہ فنڈاں چو پچ نقصان کنے۔ یہ صرف دھوکہ بئیگا انگو ما۔ یہ عوام را ریپینگا ہیں، ہم بار بار آتگا، ہمارا ریپینی کہ شمارا آپ دین، نو اسٹیل پیپ جنی، اسٹیل پیپ جنے تا پیسہ خرچ کرے، یہ بے فائدہ گا، ہمارا آپ نہ رسگا ہے۔ کہ ہمارا وڈھ ایریا را ہچ آپ بالکل نیست۔ یہ یک سال پریشان ہیں، بروچی آپاش میں جوڑ کنی، باندہ جوڑ کنی، شے افسران و شے ششن ہچی جوڑ بئیگا نہ۔ اما حیران ہے کہ یہ فنڈ کجا رونت؟ ایشاں وت ہون روش ورگا انت، کوئٹہ عیاشی کننت و گردنت ہمانگو۔ اے دفتر خالی، یک مردمے سوا شمے محلہ والا انت، یک نیک اے آتگ، نہ افسر ہے، نہ چپراسی ہے، یک چیزے برے جاگہ تا نے۔ آپ ءِ مسئلہ انت، ہما آپ ءِ خاطرہ 5 سال انت تنگ ہیں، یک سالے نہیں۔ ایم پی صاحب ءَ یک ٹیمے انچیں گپ جت، ٹوئین ہمائی ورکراں، ما خلاف کس ءَ نہ کناں، بلے آئی انچیں ٹوئیں گپ جت کہ خاران خاطرہ من 15، 16 کنیکشن گپتا۔ کنیکشن آنا ایران کئے برتن؟ زمیندار ءَ داتن، نیک محمد سیاپاد ءَ داتن، کئے رے داتن؟ منی گسا یک گلی آپ نے، درائیں خاران آپ نے، یکیں وڈھ ایریا نے۔ بیائیں دپ گوشیں اے افسر آنا، گوشی بابا شمئے مین لینش کڑک کرتا، مین لین ذمہ دار اما نہ، سرکار محکمہ والا ہیں۔ محکمہ والا ادا تنخواہ ورگا انت، مراعات تاں وا، اما رنگے کناں، یک روچے گوشی ترا آپ دین، دگہ ہفتگے اما رنگ داتا، گوشی بھائی دگہ افسر نے، تا چڑم نا رنگ کنے، من دگہ چون کنی بھائی، آپ ہے ہچ ہمارا گنجائش نے کہ یکی بھی نا است، آئرا نے، آئرا است، آئرا نے۔ مہربانی۔ تگاں پبلک ہیلتھ دفتر ءَ کہ پبلک ہیلتھ ءَ تقریباً یک سالے بیت ہیں، یا 2 سال بی یا 5 سال بی۔ بدقسمتی ہیں کہ وڈھ ایریا ءَ بگوشے یا ٹینکی محلہ ءَ بگوشے، لیکن اودا آپ نیست، آپ نہ ہونے کے برابر ہے۔ شہ چہ وجہ کہ خاران تا روزانہ تقریباً 200 ٹینک روچا در کہت انت، تو اے خاران غریبانی اون انت، مزدوری انت، روزگار انت، آ یک مردمے مثال یک ٹینک روزانہ گت نہ کت۔ تو شیشی درست ہیں کہ زیادہ تر پبلک ہیلتھ دفتر کرپشن بیگا ہیں، کروڑا روپی غبن بیگا انت۔ تو مفت مخلوق اے ٹائم تا روڈان سر دراتا، تو مشا اقوام بالا گزارش کنی، شہ ڈی سی گزارش کنی، شہ کمشنر گزارش کنی کہ بھئی پہ خدا را بچارت گو خاران مظلوما ایک ظلم مہ بیت۔ آئی ظلم خلافا مروچی اگہ ظلم بیت تو باندا اے ظلم خلافا ما عوام انشاءاللہ تعالی ہر حوالہ بگوشے، شہ پارٹی انستا، شہ آل پارٹیز ما گوشگا ہیں، شہ وزیر اعلیٰ بلوچستان گوشاں، شہ مچ ما داراں اپیل کنن کہ خدا را بچارے خاران سر رحم۔